لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. پڑھیے، الصلاة والسلام عليك يا رسول الله، وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله، وعلى آلك وأصحابك يا نور الله۔ میرے پیارے اور محترم دوستو، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا اے میلاد ہے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دا ارشاد ہے کہ جیڑھا میرے اتے ہک دفعہ درود پاک پڑھسے، اللہ تبارک و تعالیٰ اوندے اتے 100 دفعہ رحمت نازل فرما ݙیسے۔ جیڑھا 10 دفعہ رحمت نازل فرما ݙیسے، جیڑھا 10 دفعہ درود پاک پڑھسے، اللہ تبارک و تعالیٰ فرمائے کہ میں اوندے اتے 100 دفعہ رحمت نازل فرما ݙیساں۔ تاں ٹھر ٹھر تے سرکار علیہ الصلوٰۃ والسلام تے درود پاک پڑھو چا۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ اے میلاد دا مہینہ ہے۔ تساں گھر گھر دے وچ میلاد مناؤ۔ اے سرکار علیہ الصلوٰۃ والسلام دے میلاد دا مہینہ ہے۔ اے پورا مہینہ، اللہ دی قسم ہے، اگر محبوب علیہ الصلوٰۃ والسلام ایں دنیا تے نہ آوے نا، ایں دنیا دے اتے نہ آوے نا، تاں اللہ تبارک و تعالیٰ خود فرمایا، میں اپݨی ربوبیت اظہار نہ کراں۔ پوری کائنات تخلیق کیتی اس، پوری کائنات بݨائی اس، پرند چرند سب چیز، جانور، ہر چیز بݨائی اس۔ آکھو محبوب دے صدقے بݨائی اس۔ میں پیغام ݙیساں ہر مسلمان بھرا کوں کہ گھر گھر دے وچ میلاد مناؤ، اللہ دی قسم ہے، ݙکھ، تکلیفاں، مصیبتاں، بیماریاں سارے دور تھی ویسن۔ جݙاں دے تساں اساں 11 کنوں غافل تھیسے۔ ہک پہلے، سب توں پہلے نماز فرض، کیونکہ نماز تاں ہر مسلمان مرد عورت واسطے فرض ہے۔ اساں ہک تاں نماز کنوں غافل تھی ڳئے سے، ݙوجھا 11 شریف کنوں غافل تھی ڳئے سے۔ حضور غوث پاک دی 11 ہے، جیڑھا اصلی حسینی ہے۔ لوگ آہدن حسن دی اولاد ہی کائنا ہئی، او تاں ہک امام قاسم آ شہید تھی ڳیا، تے باقی حسن دی اولاد کتھوں آ ڳئی؟ میرے پیارے اور محترم دوستو، علماء کرام کنوں پچھو جو اے حسنی وی ہے، حسینی وی ہے، حضور غوث پاک۔ تے جیندی 11 منیندوں آپاں، جیں 11، 12 سال دا ٻڈھا ٻیڑا ترا ݙتا ہس۔ اگر اللہ دا ولی ایں دنیا توں رخصت تھی ڳئے، اساں اوندی مزار دے اتے ونڄ تے فاتحہ پڑھیے، اساں ونڄ تے اوندی مزار دے اتے شے ونڈیے سے، غلیف سٹیے سے، اے ساݙے اتے فتوے لڳ ویندن۔ تے میرے دوستو، اوں ویلے فتوے کائنا لڳے ہن، جیں ویلے جبرائیل آیا، میرے آقا دے قدم چمے ہنس۔ اوں ویلے فتوے نہ لڳ سڳدے ہن۔ اوں ویلے میرا رب نہ آکھ سڳدا، رب خود بھیجی ٻیٹھا، رب خود وی روک سڳدا۔ جبرائیل، چمݨ شرک ای، چم نہ میرے محبوب دے پیر، صرف الواویں، جگواویں۔ تاں رب آکھیا، ویندا پئیں، میرے محبوب کوں ہوسی نندر، نندر دے وچ ایویں نہ جگواویں، میرے محبوب دے پیراں کوں، تلیاں کوں بوسہ ݙیسیں تے محبوب دی اکھ کھلسی۔ اے ادب دا مقام ہے۔ اللہ دی قسم ہے، تساں اساں وی ایویں محبوب نال محبت کرو چا۔ تساں کوں ساکوں پہچاݨ کہیں ݙتی ہے محبوب دی؟ اعلیٰ حضرت امام احمد رضا خان علیہ رحمۃ الرحمن، بریلوی، جیں چرچا دین دا اتنا پھیلایا، اتنا پھیلایا۔ اڄ ݙیکھ گھنو کہ سارے آہدن، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ ٻیا میں ہک ݙساواں تہاکوں، میں انہاں دی کتاب دے وچ پڑھیم، دے وچ اشرف علی تھانوی قصص الانبیاء دے وچ لکھی ٻیٹھے، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ اگر کوئی نہ منیسے تاں میں کتاب وی ہݨ پیش کریساں اتھائیں۔ او وی لکھی ٻیٹھے۔ تاں میں تمام دوستیں کوں آکھساں، اے فرقے وارین توں ہٹ تے تساں اللہ تے اللہ دے رسول دے نال محبت رکھو۔ اللہ دی قسم ہے، جݙاں رب خود میلاد منیندے، ول اساں کیا چیز ہے محبوب دا میلاد۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق چار اے۔ نعرہ حیدری۔ یا علی۔ شان اولیاء۔ زندہ باد۔ آستانہ اولیاء۔ زندہ باد۔ جیں ویلے میرے اللہ تبارک و تعالیٰ اپݨے محبوب واسطے چوتھے آسمان تے مقام محمود بݨیسے، مقام محمود تیار تھی ویسے، تیار تھیوݨ دے بعد رب آکھسے، محبوبا تیرا مکان تیار تھی ڳئے۔ دعا دے وچ آہدوں، جیں ویلے دعا منگیندی ہے نا، اپݨا اذان دے بعد تے دعا منگدوں، اوندے وچ وی آندی ہے دعا دے وچ مقاما محمودا الذی وعدتہ وارزقنا شفاعتہ یوم القیامۃ۔ چوتھے آسمان تے اللہ تبارک و تعالیٰ اپݨے محبوب واسطے مکان بݨویسے تے محبوب کوں مکان دے وچ ٻلہیسے۔ جیں ویلے مکان دے وچ محبوب ٻہہ ویسے، اوݙوں اللہ تبارک و تعالیٰ جہنم دی بھا کوں حکم ݙیسے کہ نکل جہنم دی بھا، اے جتنی وی امت ہے یا غیر مسلم ہن، ونڄ تے سارے کوں جیڑھا نا تباہ و برباد کر ݙے۔ اوݙوں مقام محمود تے اللہ دا محبوب ٻیٹھا ہوسے۔ اوݙوں اللہ تبارک و تعالیٰ آکھو کینکوں بھیڄ ݙیسے؟ بھا کوں بھیڄ ݙیسے، جہنم دی بھا کوں۔ ہݨ جیں ویلے محبوب ݙیکھسے بھا کوں، اڳوں امت ہوسے، پچھوں بھا ہوسے، محبوب چوتھے آسمان توں، لوگ آہدن محبوب کوں کوئی پتہ کینی، چوتھے آسمان تے محبوب ٻیٹھے، محبوب بھا کوں ݙیہدا ٻیٹھے کہ میݙی امت دے پچھوں بھا لڳی ودی ہے۔ اتھوں میݙے محبوب ݙیکھ تے ادھ جیں ویلے آوسن، ایݙوں بھا ہوسے، ایݙوں امت ہوسے۔ کیندی خاطر ہن؟ امت دی خاطر۔ امت دی خاطر ادھ اچ آ پوسن، ایݙوں بھا ہوسے، ایݙوں امت ہوسے۔ تے ول دل دے وچ خیال کریسن کہ ایہو سیک تے میݙی امت کوں لڳدا پیا ہوسے، صرف خالی سیک۔ یعنی کہ محبوب اتنا محبت کریندن، سر سر نال ماں پیو وی گھٹ محبت کریندا ہوسے، جتنا او اپݨی اولاد نال وی گھٹ محبت کریسن، جتنی امت نال محبت کریندن۔ جیں ویلے او بھا دا خیال کریسن، اللہ تبارک و تعالیٰ جبرائیل کوں حکم ݙیسے، جبرائیل، جی رب جلیل، ونڄ جیڑھا پاݨی میں تیکوں آکھیا ہم نا جمع کر، او جمع پاݨی، او جمع تھیا ہویا پاݨی چا آ، اڄ میݙے محبوب کوں ݙے، ایہو میݙا محبوب چھنڈے مریسے، ایہو جیڑھا نا بھا ختم تھی ویسے۔ او پاݨی ہݨ چا تے آیا نا جیں ویلے جبرائیل، او جیں ویلے آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ اچ آیا نا، تے او جبرائیل آ تے ہتھ نال پاݨی ݙتے کہ یا رسول اللہ، اے پاݨی اے، چھنڈا مارو، اے سیک وی ختم تھی ویسے۔ انہیں او چھنڈا مارے، سیک وی ختم تھی ڳئے۔ تے یا رسول اللہ پچھا جبرائیل کنوں کہ جبرائیل، اے ݙسا، اے پاݨی آندا کتھوں ہے؟ سݨو میرے مسلمان بھراوو، کہ اے پاݨی آیا کتھوں آ؟ جیویں تساں اساں اڄ میلاد منائیسے یا امام عالی مقام امام حسین دے 10 دے ݙیہاڑے کوں ٻہہ تے آپاں محفلاں کریندوں، اکھیں چوں نیر وہیندوں، او اللہ تبارک و تعالیٰ جبرائیل کوں بھیڄیندے، جبرائیل ونڄ، اے جیڑھا قطرہ قطرہ ڈھاندا پئے، ایہو چا چُݨ کر تے رکھ، ایہو میرے کل بروز قیامت میرے محبوب دے کم آوسی۔ سبحان اللہ۔ اے اوہو پاݨی ہے یا رسول اللہ، جیڑھا اڄ تیرے کم آ ڳئے۔ میرے پیارے اور محترم دوستو، کوشش کرو سرکار علیہ الصلوٰۃ والسلام دے نال محبت رکھو۔ سرکار علیہ الصلوٰۃ والسلام دی محبت تساݙا ساݙا ایمان ہے۔ اگر تساݙے ساݙے اندر محبت کینی سرکار دی، تساݙا ساݙا ایمان کینی۔ تاں کوشش کرو آقا علیہ الصلوٰۃ والسلام دے نال محبت رکھو۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ تساکوں ساکوں نیک عمل کرݨ دی توفیق عطا فرماوے، پنج وقت با جماعت نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے۔